دنيا جا سڀئي ماڻهو خوبصورت آهن. بدصورتي ته صرف اسان جي روين ۽ لهجن ۾ هوندي آهي. جڏهن پنهنجي اهميت پاڻ ٻڌائڻي پوي ته سمجهي وڃو اوهان جي ڪا اهميت ناهي. زندگي تمام گهڻي خوبصورت آهي، جيڪڏهن گڏ هلڻ وارا منافق نه هجن. منهنجا به گهڻا پنهنجا هئا. وقت آيو اوقات ڏيکاريائون، هاڻي ڪو به پنهنجو ناهي. غربت هڪ اهڙي وبا آهي، جنهن ۾ سڀ کان پهريان دوست ۽ سڳا رشتا مري ويندا آهن. جڏهن به اوهان خلاف سازشون ٿين، اوهان جا پير ڪڍيا وڃن، تڏهن ڪنڌ ورائي پوئتي نه ڏسجو، پنهنجن جا پيرا ملندا. منهنجي زندگيء جو تجربو آهي.